سرخط خبرها. وزارت کارهای داخلی از آغاز عملیات ضد تروریستی در بدخشان خبر داد. در گذشت حاجی اسماعیل پیر محمدزاده روحانی شناخته تاجیک و مجازات چند مرد خطلانی برای خودداری از پرداخت پول الیمنت. سلام بیننده های عزیز، امیدوارم خوبید. به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز 18 می است. مقامات تاجیک از آغاز عملیات ضد تروریستی در بدخشان خبر دادند. طبق اطلاع رسمی در ناحیه روشن میان نیروهای دولتی و ساکنانی که راه به سمت خاروغ را بسته بودند درگیری صورت گرفته است. مقامات درباره تلفات چیزی نگفتند، اما طبق خبرها چندین نفر در این درگیری ها زخمی شدند. وزارت کارهای داخلی تاجیکستان صبح امروز 18 می خبر داد که 17 می سال 2022 اعضای گروهی به گفته مقامات متشکل جنایتی با مقصد خللدار ساختن وضعیت سیاسی جمعیتی شاهراه بین المللی دوشنبه کلمرا در قسمت راه ناحیه روشن به واسطه در نزد خط سرحدی دولتی غیر قانونی بستند. وزارت در این حادثه به مداخله نیروهای خارجی اشاره کرده است و گفته است که جنایتکاران با پشتیبانی سازمان بین المللی تروریستی سلاح لوازمات جنگی را از بیرون از کشور دسترس کردند. اما در این بیانیه وزارت کارهای داخلی تاجیکستان از هیچ نیروی خارجی دقیقاً نام برده نشده است. در ادامه خبر گفته شده است که برای انجام دادن عملهای تروریستی و دیگر شکل‌های اغوا انگیزی زرخریدان خارجی را جلب نمودند. برخی سامانه‌های خبری که حادثه‌های بدخشان را پوشش می‌دهند نوشتند که در این درگیری از سلاح سنگین استفاده شده است. تایید این گفته‌ها از منبع‌های دیگر هنوز ناممکن است. در حال حاضر ارتباط اینترنتی با بدخشان قطع است. بینندگان عزیز، همکاران ما این موضوع را پیگیری دارند و در صورت پیدا شدن معلومات نو حتما به شما خبر می‌دهیم. نماینده کمیته نروژی هلسینکی از مقامات تاجیکستان خواسته است اعتراضهای صلح‌آمیز را در ولایت مختار کوهستان بدخشان سرکوب نکنند. ماریوس فاسوم روز 17 می در صحیفه‌اش در توییتر نوشت: مقامات در تاجیکستان باید حقوق به گردهمایی آسایشته را احترام کرده، امنیت تظاهرگران آسایشته را در خاروغ ضمانت بدهند و سرکوب شدید حرکت اعتراضی آسایشته را فوراً قطع کنند. دو سازمان مخالفین تاجیک در اروپا نیز برخورد نمایندگان مقامات را با اعتراضگران در خاروغ نکوهش کردند. پیمان ملی ائتلاف 4 سازمان مخالفین که فعالیتش در تاجیکستان ممنوع است با نشر اظهارات استفاده از سلاح و سرکوب تظاهرگران را در خاروغ شدیداً محکوم نمود. کمیته شهروندی نجات گروگان‌ها و زندانیان سیاسی تاجیکستان قرارگاهش در ورشو 17 می در پیوند به وضعیت بدخشان نگرانی عمیق خود را اظهار داشت. روحانی شناخته تاجیک حاجی اسماعیل پیر محمدزاده صبح امروز در سن 70 سالگی درگذشت. یکی از خواهرزاده های پیر محمدزاده به رادیو آزادی گفت که او از درد دل رنج می‌برد و این صبح خبر مرگش را به آنها رساندند. با گفته نزدیکانش مراسم جنازه او امروز وقت نماز پیشین در شهر دوشنبه برگزار می شود. حاجی اسماعیل پیر محمدزاده در دایره‌های دینی، علمی و فرهنگی تاجیکستان همچون واعظ و راوی شناخته شده بود. او از سال 1991 به این طرف امام خطیب مسجد مرکزی حصار بود. این روحانی در برابر فعالیت‌های دینی در چاره‌بینی‌های فرهنگی نیز فعالانه اشتراک می‌کرد. بعضی از زنان خطلانی گفتند که سالها باز نمی‌توانند از شوهران سابقشان الیمنت بگیرند. در این ولایت 31298 نفر زن به قید گرفته شده است که از شوهران سابقشان الیمنت می‌گیرند. الیمنت به فرزند داده می شود که در تربیت مادر یا پدر قرار دارد. همچنین پدر و مادر در بازنشستگی هم می توانند از فرزندشان طلب الیمنت کنند. همکارم طاهر سفر موضوع را ادامه می دهد. این حالنامه سودی الیمنتشون که تا حال یکم بار سپردگی نیست. از سال 2018 خواستن علمی سپاری سرکشی میکنه خودش که نازیه 32 ساله پس از طلاق با 3 فرزند نابالغ در خانه اجاره در شهر باختر زندگی میکند.
4 سال است که نمیتواند از شوهرش الیمنت یا کمک پولی بگیرد. شوهر سابق که قرار دادگاه را نادیده گرفته الیمنت نسپرد به 6 ماه زندان محکوم شد. прокуратураи шаҳрида 2-3 бор муроҷиат кардем, судда чанд бор муроҷиат кардам. 6 бор омад, мақсад қарзои пешинашам бояд бита, бадинашам бояд бита. شوهر سابق ناظر بیش از 30,000 سامانی قرضدار است ولی با بهانه بیکاری از پرداخت آن خودداری میکند. کودک‌ها بسیار تنهااند. برای آن بهتر میشد که پدرها خاطر کودکاشون فکر میکردن الیمنتاشون را میسپاریدن که اما کودک‌ها کمتر عذابشون کمتر میشد. مثل این زن و فرزندانش صدها زن در ختلان منتظر کمک پولی از شوهر سابق هستند که زندگی را تامین کنند ولی پدرها در سپردن این مبلغ مشکلی داشتند. سبحان علی دولتوف بیش از 5 سال است که برای پسرش الیمنت میدهد گاه آن را نمیتواند سری وقت سپارد. خیلی زویس با بیکاری میشه، اینا کار نباشه هم الیمنت سپردن نمیتونه. با خیلی شکر خدا کار مینم الیمنت میسپاریم. هست آدمایی که نمیتونن سپاری در حقیقت نمیتونه برای کار نکه ایستاده است یا که در کلخوز کار مینه مبلغش نمیرسه. سازمان‌های جمعیتی در ختلان شکایت آنها را که نمیتوانند الیمنت بگیرند ثبت میکنند و سبب نپرداختن الیمنت را از مردها میپرسند. هستند مردهایی که مثال میگیم که مبلغ ندارن، همون مبلغ پرداخت میشونده را ندارن، اگر که پیدا شد درو همون 2 ماه یا 3 ماه میکنن. شخصایی که برقصدانه همین مبلغ الیمنت پرداخت نمیکنن از روی قانون طبق ماده 177 کدکس جنایتی میتونن پرونده آغاز نمایند برای نسپردن مبلغ الیمنت. گاه‌ها مردها از پرداخت الیمنت سرکشی میکنند ولی برای رویاندن آن مشکل دیگری مثل نداشتن نکاح رسمی زن و شوهر جای داشته است. بسیارتر زنهای مراجعت میکنند که نکاح رسمی ندارند و آنها میخواهند که الیمنت طلب کنند. در این مورد در بسیاری شهادتنامه‌های تولد کودکان نام نسبی مادرشان آمده است، یعنی که معین میگردد که پدری همین کودکان معین نیست. در ختلان بیشتر از 31,000 زن از شوهران سابقشان الیمنت میگیرند. 10 مرد در 2 سال اخیر برای پرداخت نکردن الیمنت جزا گرفتند. президенти радиои аврупои озод радиоозодӣ ҳамлаҳои ҷудогуна ба хабарнигорони радиоозодӣ ва телевизиони настаиши времяро дар душанбе шадидан маҳкум кард. ҷейми флай рӯзи 17 май дар изҳороте гуфт: борҳо аз мақомоти тоҷикистон хостем ки фишорро алайҳи расонаҳои озод бас кунанд. президенти радиоозодӣ мегӯяд вақти он расида ки ҳукумати тоҷикистон кӯшиши халалдор кардани гузоришдиҳии мустақилро ки ба нафъи мардуми тоҷик аст бас кунад. шахсони ношинос рӯзи 17 май ба хабарнигорону наворбардорони радиоозодӣ ва телевизиони настаиши время дар душанбе ҳамла карда дастгоҳи наворгирӣ ва телефонҳояшонро кашида гирифтанд. ҳодиса баъди он рӯй дод ки хабарнигорон барои гирифтани шарҳи улфатхону мамадшоева яке аз фаъолони ҷомеаи мадании Бадахшон ба хонааш дар пойтахт рафтанд. бахши як рӯзи таърихро дар таҳияи ҳамкорамон Хиромон Бақозода ҳамроҳ мебинем. ҳаштдаҳуми май дар таърихи иттиҳоди шӯравӣ як санаи фоҷиабор аст. соли 1944 ҳаштдаҳуми май мақомоти иттиҳоди шӯравӣ тоторҳоро аз Қрим ба Осиёи марказӣ бадарға карданд. 200,000 нафар бадарға шуда буданд, вале бештари онҳо дар роҳ ҷон доданд. танҳо дар давраи перестройкаи Михаил Горбачёв бисёри тоторҳо тавонистанд ба макони бобои худ баргарданд. баъди ишғоли Қрим аз ҷониби Русия дар соли 2014 тоторҳои Қрим аз поймол ва маҳдуд шудани ҳуқуқи милливу фарҳангии худ шикоят мекунанд. 18 май рӯзи бузургдошти Умари Хайём яке аз бузургтарин донишмандону шоирони форсу тоҷик аст ки соли 1048 дар Нишопури Эрон таваллуд шудааст. ӯ дар умри 84 солаш дар шаҳрҳои Балху, Самарқанду, Бухоро, Исфаҳон ва Марв ки ҳоло дар қаламравҳои Афғонистону, Узбекистону, Туркманистону Эрон ҳастанд зиндагӣ кардааст. осори Умари Хайём ки маъруфтарин рӯбоигӯи форсу тоҷик дар ҷаҳон аст, то имрӯз ба даҳҳо забони дунё тарҷумаву бознашр мешавад. 18 май рӯзи байналмилалии осорхонаҳо аст ва дар Тоҷикистон ҳам солҳои охир расм шудааст ки ба ифтихори ин рӯз шабе дар осорхона барпо шавад. тамоми шаб дари музеиҳо дар бисёр кишварҳо барои тамошобинон боз мешавад ва мардум ройгон метавонанд осори таърихиву фарҳангиро тамошо кунанд.
قرب روبل روسی و هم دلار آمریکایی در برابر اسعار ملی سومانی به تغییر است. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل از 167 تا 169 سومانی ارزش دارد. قرب 100 دلاری آمریکایی باشد به 1190 و 1200 سومانی برابر است. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز 18 می چنین تعیین شده است. بینندگان عزیز، این بود برنامه نویدی بامدادی. فردا همین وقت و ساعت شما را انتظاریم. خدا نگهبانتان.